نواز اخ استاد محترم جناب قاری واجد علی مصباح سے حافظہ اللہ تعالی دزڑ تنہ مبارکباد پیش کوں چ اللہ رب العزت دت اخبل بچی حفظ قرآن اغلوی خوشحالی اخودلن چدا دے خوشحالی دا پارا باچاہان و تمنا گا نکڑی دی مونگ بچدن دا قاری سے پردلو زیارت پا زیارت باندے دا قاری سے پردہ کورا با مونگ بچے مسکلہ دا غی دا کورا با مروڑے مکوڑا او دل تجمعات کے ویا صرف محمد قاری صاحب سرا سلیمان زیلانی مولی صاحب سرا و پاتے کی دو دا مومن خان قاری صاحب دوی او دا نور ملگرو با زمون گا دیر خدمتو نکول دلتا اللہ دی دیتا دیر اجر ورگی دا نن چی دا دونا خیستا پروگرام جوڑ شوے دے او دا دونا بہترین قرائے کرام تاسو مینس کے ناس کی دا دا حضرت قاری مصباح صاحب داغی اخلاص دے داغی مینا دا محبت دے داغی محنت دے بدے خطہ کے زمان طرف تا خوی امتل کی وی دا خلی خور لور قدر نہیں دا یقینی خبر دا چی کم کلی کی کم یو کس وی او آغا دس مرتبه خواون دی خود کلی کی آغا خلق دا نخ کاری نہ دا آغا مقام مرتبہ آغای تمعلوم ای او نہ آغای دا آغای مطابق دا آغا قدر و منزلت گئی دا آغای قدر و منزلت دا خفل کلی کام و بہر بتا لگی دا دون قرآن کرام چرا آغل دی یقیناً تا دا قاری سے دا مقام دا مرتبہ او دا قدر و منزلت دا وجہ را آغلی دی او دیر لر لر نہ دی تشریف راو رہ دیو قاری سے بوس دا دیر نر روان دے لارس دلن دی رو برسی آغا دا ٹول دا حضرت قاری سے محنت دے دا قاری سے پرو رسید و قاری قمر زمان سے آغا دیر نے تشریف راوڑو نو دا یقیناً دا قاری مصباح سے آغا خواری دی محنت نہ دی اللہ رب العزت تاسو کلی تیولوی نعمت در کڑے دے اللہ دے ہم دا غشان فیض تاسو باندیم جاری گی او ہم باندیم اللہ جاری و ساری و ساری
Thank you.
قال رب اجعل لي آية What's up?